السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا ثم رددنا لكم الكرة عليهم وأمددناكم بأموال وبنين وجعلناكم أكثر نفيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ سولیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ ما شما دیست کہ اللہ رب العزت ءَ بنی اسرائیل ءَ را حال داتت کہ لتفسدن فی الارض مرتین، شما زمین ءِ سرا تباہی کارت دو بر۔ فاذا جاء وعد اولاہما، چہ آ دوئیں برے تباہیاں وقتی کہ یکے نوبت ءُ باری آت، اللہ فرمان کن گڑا شمئے ما حال گپت، شمئے حال گرگ بو۔ بعثنا علیکم عبادا لنا اولی بأس شدید۔ من مسلط کو شمئے سرا، من پاد کرت ءُ چست کرت ءُ آیانی پادارا شمئے گٹا دا۔ منی بندہ ات، اللہ فرمائے، آ منی مخلوق اتنت، مشرک، کافر، مفسد، ہر چیز اتنت، بندہ تو اللہ ءَ۔ بخت نصر، مجوسیانی بے رحم ءُ زوراوریں حاکم کہ آئی کلیں بے رحمی ءُ ظلم ءُ شدتانی ہدف بنی اسرائیل ات، یہود۔ چہ حدود ءَ کہ گوستت، اللہ رب العزت ءَ بخت نصر آیانی سرا مسلط۔ سوار بوت، مسلط بوت آیانی سرا، آیانی گٹا لوپ بوت بخت نصر۔ کلیں بنی اسرائیل۔ فجاسوا خلال الدیار۔ بخت نصر وت ءُ وتی لشکر ءَ ہرچی کہ بنی اسرائیلی ملک ءُ شہر ءُ دمگ اتاں، ادا یلہ بوتاں، بگر، ببند، بسوچ، بکش۔ نہ شفقتی، نہ مہربانی، نہ رحم، ہچ۔ ہما بنی اسرائیلی گوں وتی شدت ءُ خبث ءَ ہنون دنیا ءَ پیش دارگ ءَ۔ پورا یک 75، قریب 80 سال ءَ چیزوکے کم انت۔ فلسطین ءِ سرا چے چے کنگ ءَ انت۔ ادا ہم پیداگ انت اللہ ءِ یک عذابے پہ بنی اسرائیل۔ آ کہ آہت ءُ ہٹلر چے کرت ءُ چے نہ کرت، آ وتی جاہ پیداگ انت پریشان شوم ہما روچ کہ ہچ بنی اسرائیلی ءَ را ہچ جاگہ امن ءُ امان نہ رسیت۔ وکان وعدا مفعولا۔ اے شہر ءُ میتگاں یلہ بوتاں، اشاں جت، بست، کشت، پٹت ءُ درگہتاں۔ ءُ اللہ فرمان کن، اللہ ءِ اے وعدہ بوتگیں ات، بوتگ ءُ شتت، یعنی اللہ ءِ فیصلہ ہمش ات کہ ایشانی سرا اے روچ ءَ بیاری ءُ ہما روچ، ہما فیصلہ ءِ بنیاد ءِ سرا ایشانی سرا آت۔ بلے اللہ فرمان کن، ثم رددنا لکم الکرۃ، پدا ہم من مہربانی، پدا من فرصت دا شما، پدا من امن ءُ امان ءُ فتح را برترینت شمئے گورا۔ وامددناکم باموال وبنین۔ ءُ اللہ فرمان کن، من شمارا مدد کرت، من شمارا پہازت، من شمارا نوازت، باموال، بازیں مال ءُ دولتے ءُ خزانہ ءُ ہستی ءَ۔ من وتی خزانہ یانی دپ پدا پہ شما پچ کرت۔ من شمئے اولاد نسل برکتدار کرت۔ شمے چک اولادانی تہا بود و کمال پیدا۔ پہ ایمان و پہ عمل و پہ اخلاق و پہ کردار شریں مردم پیدا بوت۔ وجعلناکم اکثر نفیرا۔ ہمے نوبت بوت کہ اولا کہ شمے دشمن باز اتاں، اللہ شمارا باز کو۔ یک تباہی کہ اہتت شمے سرا، چہ آ تباہی ءَ من شمارا رکینت، پدا شمارا زندے تہا میدان دات و فتح دات ہما دشمن سرا۔ ثم رددنا لكم الكرة عليهم۔ باری و فرصت آرا من برترینت شمے دستا دات، شمے آ دشمنانی خلاف۔ نو فرمان کن کہ اے منی اللہ کل نعمت، اے منی خزانہ، اے منی فضل پر شما پچ بوت۔ شما دیست کہ شما چہ کجا پروش وارت، چہ کجا ذلت و واری و بیوسی شمے سرا اہت و سرشکون بوت۔ وقتی کہ شما وتی راہ و رہبند بدل کرتنت، شمارا پدا ہر لحاظ برکت دار و بودناکی دیگ بوت۔ دیمے آیت گندے کہ اللہ رب العزت آیانا ہنچیں وعدہ و ہنچیں بیہارے، ہنچیں وعدہ و ہنچیں حقلے اور بیان کنگائیں کہ اگر بنی اسرائیل اے فرمانا وتی ربیگا دلگوش مکنن، ہر 100 سال یک بر، ہر 110، 120 سال یک بر نسل یہودیت بایدیں کہ زہمانی دپان ببی۔ پرچا؟ عادتش ہنچینا۔ اللہ رب العزت گو ہر قومی و ہر راجی ہر چیزے کہ قول و وعدہ کرتا، اللہ وتی قول و وعدہ سرا، وتی قانون سرا ہچبر کمی و گیشی نہ کنت۔ ولا تبدیل لکلمات اللہ۔ ہمے حال و عاقبت رندی آؤکیں اے نسلانی بیت کہ چہ یہود ببنت یا یہود راہ پیما روکیں ایدگہ قوم ببنت، تباہی برائیں پیدا۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.